Ewelî defter winada wer, bi şolê şerîf xurşîd xawer. Îsewe tewfîq zat îlahî, rûzî dehendey min çeney mahî. Îradem în e şerh beyan kem, delîrî merdan bi xelk eyan kem. Bi kutey şîrîn kelam dilkeş, beyan kem şerhî çun muşk bû xweş. Şîrîntir li şehdê esel welane, rûşintir li şemê rûşenay xane. Zîba çun şimşaw li ser diyaran, elwan çun gulşenê wadî weharan. Çun muşk navê li saray xweden, meşam perwer bû li nav encumen. Heleke yo mersa wesa sanî, yek yek hewa û disê seyr zemanî. Temamî çun gul bawerim min ez, mesafî merdan şêran rû ez. ئەکەین باسی فەرهادی چۆڵگرد خەبەریان دا بە دایکی فەرهاد ئەویش دەستی کرد بە شین و بێداد گوتیان بە فەرهاد بەختت نووستووە ناوی شیرینی کەس نەیبیستووە فەخفور گوتی پینوری بینایم مایەی تاج و تەخت کەوکەبەی شاهیم لە هەر جێگایەک کچێکی جوان بێ. خاوەن خەت و خاڵ حۆری جەنان بێ زوو بۆتە هێنم مەبە دڵ گران لە دڵت دەرکەم فیکرە و قوربان جوابی دایەوە فەرهادی غەمگین گوتی بە زاتی ڕەب العالمین تاکو نەبینم شیرینی جەمجام حۆریم بدەنێ لە من بێ حەرام. توام دەبارەێ شانامەێ کوردی ئراتان قسیە بکەم. گیشتمان ناو شانامەێ کوردی ژنەفتیمنە، وەلی ئێنگە توام چەنگی لە چیشت ئراتان بیشم. یەکێ ئیە که شانامەێ کوردی عبارەتە دە 27 دەستنویس و ئەدەبیات شەفاهی و ئێ شانامەێ کوردیە وە زاراوەیل کوردی ناوڕاس، کوردی خوارگ، گۆرانی، لەکی و لوری نویسیەسە. ئمڕوو گەپێکێمان هەس لە سەرێ شاهنامەێ کوردی وەگەردی دوکتور فەرهاد عزەتی زادە. دکتۆر فەرهاد ئەزیز زۆر بەخێرهاتنت ئەکەم و زۆر سپاس بۆ قەبووڵ کردنێ ئی داوەتە. عرض سلام درمە خدمت جنابت و همچنین تمام بینرانی که لە سەراسەر دنیا الان یا بعدا دەنگ ئیمە وە گوشیان رەسیدن. لە سەرەتا ئی پرسیارە بۆ ئیمە تیە پیش ک شاهنامەێ کوردی چەس و بەحس وە چیە کەد؟ گەپدان لەسەر شاهنامەێ کوردی بی یە کە ناوچەێگ بناسیمن، ناوچەی وە وجوود هاوردن ئی دەسکەفت کوردایەتیە نەناسیمن مەقدوور نیە. گومان یەسە کە ئیمە لە سەرەتا بایەد گەپ تەمەدونێگ بەیم، شارستانیەتێگ بەیم وە ناو شارستانیەت زاگرۆس کە هەوزە و حدود و سنوورەیل ئی تەمەدونە، ئی شارستانیەتە لە حاڵ حازر چەندین پاریزگا لە ڕۆژهەڵات گریدە وەر و دامەنەیشی تا باشوور و دەریاگان جنوب دامنە دیری، گسترش دیری. وەلی ئێ ک بایم و سەر شاهنامەێ کوردی چۊ لەێ ناوچە، ناوچەێ کرماشان و ئیلام و لوڕستان و پاریزگاێ سنە و بەخشێگ لە باشوور کوردستان گرێدە وەر، هەڵەو گەردێد وە یە کە لە سەردەمێگ، لە سەردەم ساسانیان، وە هەر دەلیلێ ک جای بەحسە، جای لە ئێ ناوەی بەحس ئیمە نیە، دەسەڵات ساسانی ڕووخێد و ئستیلای عەرەب تێدە وجوود. عەرەب قودرەت گرێد، هجووم تیەرێد، ناوچە ڕووخێد، دەسەڵات ساسانی ک لە ئەوج قودرەت و ئەشرافیەتە ڕووخێد، ئێ شوک سەدساڵە جوورێگ وە ئێ مەردمە کەێد ک لە لەهاز باوەتە هەتا نژادیەو تەحقیریان کەن. Wişeylê têde emel cûrî yeke Ereb xwe we walî zanêt we welî zanêt we nîştecêyle ê navçe we kesanê ke şikeseliyan xwend bûne mewalî, bûne qulam, bûne we dîl giryen li bazareyl we firûşin we ê sedsale şokhêk destê depiyan ke ra xweyanîş bawerpezîr nîye ke çijûrî me şikest xwar. شو رنگ بهزاد اسب جیرت بو. برزو فرام مرز زال پیرت بو. شیری چی روسم پالوانت بو. سران سر جهان نفرمانت بو. یه ششتتر ایه که شاهنامه کردی دفره چیشتیل ولی شاهنامه فردوسی و هاوشیوتی دیره. ولی دفره چیشتیل در شاهنامه فردوسی جیاست. راستیگه یه که شاهنامه کردی فقط یک تو نیه. توانیم و دلقرسی و بیشیم شاهنامه کردی خوی ژانر ادبی فرکانی نگه. زۆر سپاس دکتۆر گیان دەستان خۆش بێ. بەڵام پرسیارێکی تر ئێستا بۆ ئێمە دێتە پێش. لە تبقی قسەکانی جەنابتان ئەوەیە کە شاهنامەی کوردی هەڵەگەردێ وە چ سەردەمێک؟ و چ سەردەمێک مەکتوب بیە؟ ئایا ئەتوانن لەسەر ئەمێشی بۆمان باس کەن؟ زۆر سپاس و مەمنون. عرض بوده خدمت جنابت شاهنامه کوردی افسانه و اسطوره لیگا که خواستگاه این ناوچەسە و گەلان تر کە هاوسان ئەوانیش بێ بەشەلی نیین. ئەما اینکە لە چ سەردەمەیلێک تقویت بوو شاهنامه کوردی و نووسریەت و مەکتوب بودن دو جا متونیم بشیمن این مسئله هاز گرید. یکی لە شوون سەد ساڵە ئەوە شکستە کە مردم دجارە چنە شوون و وێردەی خۆیان لە حافظە زینیە وکەن دەم لە دەم و ئوشنێ و فرە لە کەسانی کە لە بارەی شاهنامەی کوردی تحقیق کردنە بەرێ باوەڕ نەکە شاهنامەی کوردی لە ناو دەفتەریل بوەسێ یە نییە کە سینە بە سینە بوە کلە بەڵکە لە ناو دەفتەریل بوەسێ و ئەدەبیات کلاسیک کوردیە. یعنی ئیمە داشتی مەسێ لە وەرجەیە کە بسزیەن و لە بین بچن. و لە شوون شکست دوباره جمع کردنی و نووسانی و حالا به شکل نثر بووە یا شعر بووە فرە مستندات دەست نەیدیمن. یەکی لە شوون شکست اولیه لە عەرەبە دوم دوره که شاهنامه کوردی دوباره هاز گرید تێدە مەیدان و شاعرێلی جورە ئەلماس خان کەنیولەیی دەرویش قولی کرینی یا مصطفی گوران لە ئی دەفتەریلە کە ئەگەر و نظم بوونە پەخشان بوونە و شعر دەریان کردن یا سینە به سینە بوونە یانە دجارە و شعر دەرکردن. این دورهیشە پیشتر دوره افشاری است و دریژە دیری تا دوره قاجاریه. و شاید دجارە هم حوجه و یەکە مردم هێز بگرن هاز بگرن و بزانن کی بوونە و روحیه خۆیان دجارە و دەست بارن. مردم که شکست خوان پنا بنە سەنگەرە ئوستورە و ئەساتیر و زندە بوونە زندە واکردن ئوستورە و ئەساتیر یا تقویتیان کرد ڕایەکە لە مقابل داگیرکەر مقاومت بکەن. عرض بود و حضورت فرە لە کەسانی که لێ بارە تحقیقن لیان بەری باوەڕ نەکە ئەدەبیات کلاسیک بووە. کەسانی معتقدن که سینە و سینە بووە. Folk e, bawerî li merdim e, mektûb newe. Me xwe mîşt belê bawere me ke çûn li mawê firêk defterîl qeyexe bûne, siziyane li bên çîne. Fire li merdim pinhankarî kirdine, nihankarî kirdine, bi nehînî defterîle ya hişar kirdine ya înke sînewesîne. Edebiyatê sînewesîne fewqilade menteqeyê Zagros qewî ye. خەوەر دیرین ئی سروەت و سامان ملیە بەدبەختانە دیری ورودە بین چگن چوو ئڕا یە ک کەسێ تا ئەلان ناتگە وە خاسی دەبانێ کار بکێ. ئینگە وەخت وە هاتگە نویسەرەیل کورد دەبانێ کار بکەن و دە دوارە زینگیەو بکەن. زۆر سوپاس دکتۆر گیان. دیسان دەستخۆشیتان ئەکەم بۆ هاتن بۆ ئی بەرنامە و 100% لە بەرنامەکانی داهاتوو پرسیارەیلێ تر دریمن وە خزمەت جنابتان و ئیسە وە ئاخری بەرنامە ئەرا کوتایی بەرنامەکەمان ئەگەر شێریک چشتێک هەس ک بتوانن پیشکەشمان بکەین زۆر دەستخۆشیتان ئەکەم. یە چەند بەیت لە یەک شێر بوڵەند شێر دریژ مامۆستا بانان ئەرادان خوەنم شایەد ئیه ئشارە بکەید وە مێژوو و لە ویەردەی ک فرە لەلی دیار نییە. بانان ئۊشێد، لە بنێ دنیای دۊرەو تیەم، لە تەریکی بێ نۊرەو تیەم، لە وڵات خاپۊرەو تیەم. هلوور ملوور دەنگ حدوود، لە پای دار بەرز کولوور، خوەراواسەو زام ناسوور. نیشم، ئۊشم، گیرم، خەنم، رووژێگ لە رۊ دنیا کەنم. دنیا رەنگ و رێشتانەسە، باقی وات و ئەوسانەسە. هەر ئی چەن بەیتە لەلی خوەنیم، ئەما شێر دریژێگە ک ئومیدوارم لە بەش تر لە جای تر دوبارە لەلی تەقدیمتان بکەم. خیاڵ دەوەی تاو نیشتن وە جەرگم وە دویریت قەسەم رازیم وە مەرگم. بینەرەیل ئەزیز تا جارێکی تر و بەرنامەیەکی تر بمینن خوەش و سەڵامەت. هەی چەمانم ریژا و روخسارم زەردە نەداخ یاران پیرانم کردە.